شرفني أن نجي نسلم عليك هنايا. في نفس الوقت نطرح الملف الترشيح رسميا حسب. يا سيدي الحكم، يا سيدي الحكم، يا سيدي الحكم، يا سيدي الحكم، أليس هناك شيء هنا؟ رسميا حسب.